سکر مان رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري، سول ڊفينس سکر پاران باب الاسلام اسڪول ۾ فائر سيفٽي تي هڪ تربيتي ورڪشاپ منعقد ڪئي وئي. سول ڊفينس سکر جي ڊپٽي چيف وارڊن ۽ chief instructor doctor Saeed Awan teachers, عملي ۽ شاگردن ۽ شاگردياڻين کي بچاء جي ابتدائي طبي امداد ۽ باهه وسائڻ وارن اوزارن جي تربيت ڏني. ان موقعي تي ڳالهائيندي خاص مهمان حاجي محمد جاويد ميمڻ صدر سمال ٽريڊرز سکر چيو ته رضاڪارانه خدمتن جي تحت سول ڊفينس هنگامي حالتن ۾ شهرين کي تحفظ، مدد ۽ بحالي جون سهولتون فراهم ڪري ٿو، سول ڊفينس عوام ۾ حفاظتي شعور پيدا ڪري ٿو، رضاڪار تيار ڪري ٿو ۽ حڪومت سان گڏ هنگامي حالتن ۾ امدادي ڪم ڪري ٿو. اهڙي طرح سول ڊفينس امن هجي يا بحران هميشه انساني جانين جي حفاظت لاء هڪ مضبوط رڪاوٽ ثابت ٿئي ٿو. آخر ۾ تربيت يافته ٽيچرز ۽ شاگردياڻين ۽ شاگردن ۾ سرٽيفڪيٽ ورهايا ويا. فائر ايڪسٽنگوئشر جو عملي مظاهرو پڻ ڪيو ويو. ان موقعي تي administrator Shoaib Ahmed, principal madam Ghazal Shaikh, post warden Shaikh Adnan Idrees Khoso ۽ ٻيا موجود هئا.